اللہ حسین بادشاہ دے صدقے تہاکوں ساکوں کہیں دا محتاج نہ۔ مالک جو مقروض ہن قرض لہاوے، جو پریشان ہن مالک پریشانیاں دور فرماوے۔ دعائیں دی قبولیت واسطے بآواز بلند صلوات پڑھو۔ دل پاک اے، رجس پلیت ہیوی، جا پاک تے شے ناپاک نہ رکھ۔ تے ہݨ میں چار سطراں پڑھداں، ݙیکھ گھنداں بھئی اڳاں سݨدن تاں میں پڑھساں، نہیں تاں وطن اے گھر اے۔ دل پاک اے، رجس پلیت ہیوی، جا پاک تے شے ناپاک نہ رکھ۔ اسلام ہے دین صداقت دا، اتھاں کوڑ دے کاں اݙراک نہ رکھ۔ اسلام ہے دین صداقت دا، اتھاں کوڑ دے کاں اݙراک نہ رکھ۔ جے نماز نویکلی رب دی ہے، توجہ، جے نماز نویکلی رب دی ہے، وت سجدہ ای کر کہیں ٹھیکری تے۔ جیندا نام نماز اچ نئیں چیندا، اوندے پتر دے شہر دی خاک نہ رکھ۔ سلام ہے بھائی، سلام۔ بڑا زندگی ہو۔ تساں جی، تہاݙے ٻچڑے جی۔ میں نوکر۔ اچھا، ایندے بدلے ہک ہور رباعی سݨسو۔ ایں بارگاہ وچ آ کھڑسیں تاں بچسیں۔ ایں بارگاہ وچ آ کھڑسیں تاں بچسیں۔ جئیں ݙینہہ علی توں نہ سڑسیں تاں بچسیں۔ قبر اچ یارا علی آوݨا ہی، علی ولی اللہ پڑھسیں تاں بچسیں۔ بستے رہو۔ وطن آلیو، جناب بہلول بغداد دے چوک اچ اعلان کر کے آہدا ٻیٹھے جنت گھن۔ ہر کہیں اعلان، حاجی مظاہر مولا ٻچڑا ݙیوی، ہر کہیں اعلان سݨے۔ میں نوکر، میں نوکر۔ ابھی ٻچڑے جی نہیں۔ بی بی آہدی انہاں لوکاں قتل نماز کیتی، او تیݙی ماں کوں ہݨ تئیں یاد ہے۔ بی بی آہدی ہے، نہیں سمجھ آندی۔